السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ ٹھیک ہے؟ بیٹھو۔ دوستو، جو ساݙی ویڈیو کوں لائک تے ری پوسٹ کرے، ماہ رمضان صدقے اللہ کرے مدینے پڄے جلدی۔ اساں غریباں دی ایہا دعا ہے، ٹھیک ہے نا؟ اساں غریباں کوں سپورٹ نہیں کریندا، اے غریب ہے، شودا ݙیکھ گھنو۔ اے جتی ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو سنگت، جتی ݙکھا۔ اے ݙیکھو سنگت، ساݙی ہیلپ کرو، اساں ݙیکھو بھیج پیسہ بھیجو۔ مسٹر پتلو، اے ݙیکھ گھن، اساں غریباں the help کر، ٹھیک ہے نا؟ اساں تیݙے میسج کیتے سے، توں سانوں ہیلپ نہیں کریندا، ݙیکھو اے جتی ہے، ٹھیک ہے نا؟ اے ہݨ ساݙے پاوݨ the help کرو، اساں ایکوں حج تے پٹھوں، ٹھیک ہے نا؟ کرم کرو، مدینے والا توں کرم کر، بندے کوں حیا ݙے۔ میݙا مالک، غربت ہے ساݙے اتے، اساں ایکوں حج نہیں پٹھ سڳدے، میݙا مالک۔ بندے ساݙی ہیلپ کرن، ٹھیک ہے نا، اساں ایکوں حج تے پٹھوں، ٹھیک ہے نا، عمر ݙیکھ گھنو، تے ہݨ حج تے ونڄݨ تیار ہے، ساݙی ہیلپ کرو، اساں ایکوں حج تے پڄوں۔ باقی سنگت کوں لو you تھی ڳیا، ساݙی ویڈیو کوں ری پوسٹ کرے جیڑھا، اللہ سئیں اوکوں مدینے پڄا، اوکوں حیا ݙے، کجھ بھیجے تے ایکوں مدینے پڄوں اساں، ٹھیک ہے نا، باقی سنگت لو you تھی ڳیا۔